بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل دی ݙینہوار ہے، 23 تاریخ رجب المرجب دی، 13 تاریخ جنوری دی تے 2 تاریخ ہے مہماں دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال سو، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ساݙے ڄامپور وچ ترائے ݙینہواریں دے وچ ترائے ڈکیتیاں، اے خبر تہاکوں ݙیوݨی ہے۔ تے اساں ولا پولیس آلیاں کوں دبنگ لکھدوں تے ابا لکھدوں، ابا لکھدوں۔ ایندے اتے میں تھوڑی جہی ڳالھ کرݨ مناسب سمجھیساں۔ ٻی ہک میں ویڈیو بݨائی جیڑھے ݙینہوار مریم نواز شریف صاحبہ نے سکھیں کوں چھوٹ ݙتی ہے بھئی تہاݙی پڳ مذہبی علامت ہے، تساں ہیلمٹ نہ پاؤ۔ میں ویڈیو بݨائی ہے چا کہ ساݙے جیڑھے بلوچ سردار ہن، اوہی انہیں دی پڳ ہی قابل احترام ہے۔ ساݙے علماء ہن جیڑھے، انہیں دا عمامہ ہی قابل احترام ہے، انہیں کوں چھوٹ ݙتی ونڄے۔ میݙا ہک ویور ہے، او کمنٹ کیتی پیا، بلکہ میں نہ الائے سی ٹاپک دے اتے کہ سکھیں کوں تو وزیر اعلیٰ صاحبہ خود ریلیف ݙتی ڳئی ہے، تساں بلوچیں کوں بشکواوݨ دا مطالبہ کیتے، تساں علماء دا ہی آکھے وے، ایں ڳالھ دی میکوں خوشی وی تھئی ہے، لیکن باقی لوک کیݙے ونڄن جیڑھے پٹکے ٻدھے ہن، انہیں دی پڳ اہم کائنی کیا؟ میں انہیں کوں ویڈیو دے وچ جواب ݙیوݨ پسند کریساں، کیونکہ تھوڑا جہا دلائل نال ڳالھ کروں، تفصیل نال، تاں او بندے کوں شاید سمجھ آ ونڄے۔ اڄ میں بغیر کوٹ دے ویڈیو بݨیندا کھڑاں، ایندا ریزن ہے، ریزن ہے کہ سویرے جو اٹھوں، دھند کائنا ہئی، سجھ کوں ابھردا ݙٹھے سے اور ݙینہہ سارا سجھ چمکے، سردی دی شدت دے وچ کمی تھی ڳئی ہے۔ کوٹ دے بغیر کھڑ سڳیندا، لہذا میں کوٹ کوں ہک پاسے کھڑائے، میں ویڈیو بݨیندا پیاں۔ ٻہوں سارا ایندا مطلب فائدہ تھی ڳیا۔ لوگ روزمرہ دے کم کار شدے نہ ہن پئے کر سڳدے، تکلیف تھیندی ہے، شدید سردی ہوندی ہے۔ مال مویشی پریشان ہا، اساں مال مویشی رکھی کھڑوں، گھاہ پٹھا ہے جیڑھا انہاں دا، او نہ پیا ودھ سڳدا ہا شدید سردی دی وجہ ہو۔ تے موسم اللہ کرے ٹھیک تھی ونڄے۔ ڄلدوں ویڈیو والے پاسے۔ میں جیویں تہاکوں ݙسا وے نا، پولیس والے دے تبادلے تھیندے رہ ویندن، کوئی اتھوں، کوئی اتھاں، کوئی ایویں وٹا پھیر تھیندا رہ ویندا ہے۔ بیسیکلی پولیس دا کم اے ہے کہ لوکیں دے تحفظ دے واسطے کم کرݨا ہے۔ کہیں دی کشا کھسیج ونڄے، او گھن ݙیو، کہیں دی کشا رل ونڄے، او گھنا ݙیو، ڳول ݙیو۔ تنازعات ہن جیڑھے، انہیں دے وچ مداخلت کر کریں، انہیں کوں ودھݨ کنے روکو۔ تے اساں ولا مبارخی ݙیوݨ دا ہک رواج بݨا گھدے۔ پولیس والے جو وٹا پھیر تھیسن، سہرے گھن ویسوں، انہیں کوں پویسوں، سیلفیاں بݨیسوں، ولا سوشل میڈیا دے اتے انہیں کوں کریڈٹ ݙیوݨ پیسوں، اے دبنگ افسر ہے، اے تکڑا افسر ہے، ایں ایں کر ݙتا ہے، ایں کر ݙتا، ہݨ ݙیکھاں آ ڳئے تاں مجرمیں کوں لکݨا پوسی، وغیرہ وغیرہ وغیرہ۔ ایویں تبادلے تھین ساݙے علاقے دی۔ ڄامپور سٹی دے وچ المیہ والی ڳالھ ہے کہ ترائے ݙینہواریں دے وچ ہک ݙینہوار ݙو ڈکیتیاں کیتیاں نے۔ کل رات کوں ولا تریجھا ݙینہوار ہے میݙا خیال ہے، ٻی ہک ڈکیتی کر گھدی نے، یعنی ترائے ݙینہہ دے وچ ترائے ڈکیتیاں۔ اور حیرت انگیز ڳالھ ہے کہ انہاں دی سی سی ٹی وی فوٹیج موجود ہن۔ اڄ کل ہر کوئی دکانیں دے اتے، روڈیں دے اتے لوائی کھڑے سی سی ٹی وی، ویڈیو بݨ ویندی ہے۔ لیکن اوہے لوگ جیڑھے لکھدے پئن کہ دبنگ تے تکڑا تے اے با تے او با، اوہے ونڄ کریں ایس ایچ او صاحب کنے پچھن سہی کہ سئیں ول ہوسن چوریاں ڈکیتیاں جیڑھیاں تھی ڳئن، یا اے کیا مطلب ہے، انہیں کوئی یا مل ڳئی ہے۔ افسر تھاݨے دے وچ آئے، ڳیا نہیں، بھلی کوئی کائنی رہ ڳیا، تاں ہݨ چور چھڑ پئن۔ ایندا کیا ریزن ہوسی؟ اللہ کوں علم ہے۔ اللہ ہر کہیں کوں محفوظ رکھے، ہر کہیں دے مال رزق دی خیر ہووے۔ ہݨ ڄلداں میں اوں ڳالھ والے پاسے، ہیلمٹ والے سلسلے دے وچ ڳالھ کیتی ہاسے۔ میں گزارش اے کراں کہ کہیں قوم کوں اگر اخلاقیات سکھائی نہ ونڄے، بنیادی طور دے اتے اینکوں کوئی چیز ہی نہ سمجھا ونڄے، پچھے او معذرت دے نال ڳالھ ذرا کوڑی ہے، اساں جیہاں معاشرہ تھیندے۔ اوندے وچ ہر ڳالھ دے اساں کنوں سو سو جواز ہوندن، ہر ڳالھ دا اساں ہک لاجک ڳول کے کھڑے ہوندوں تھے۔ میں تہاکوں ݙساواں کہ اساݙی ذہنی صلاحیت کیا ہے۔ بریسٹ کینسر دی ویکسین آئی ہے، او بڑی مہنگی ویکسین ہے۔ حکومت پاکستان ہی گھن کے آئی ہے کہ ٻالڑیاں کوں لواؤ، سکول جنہیں پڑھدیاں پن، تاکہ انہیں کوں بریسٹ کینسر کنے نجات مل سڳے۔ او جیڑھے ویلے آئن ویکسینیٹر ویکسین ݙیوݨ، لوک ݙانگاں چھکی چن۔ بھڄو، اے کیا ہے؟ اے تاں منصوبہ بندی دے پتہ نہیں ویکسین ہے، پتہ نہیں کیا کیا ڳالھیں چا کیتیاں نے۔ انہیں کوں تڑھا چھوڑیا نے۔ عوام کوں ݙسایا کائنی ڳیا کہ کت دی ویکسین ہے، اساں کیوں لیندے پیوں۔ انہیں کوں ڈھیر جاڑے سمجھاوݨا، ݙسݨا پوندے، پچھے انہیں دے ڳالھ اندر ویندی ہے۔ اچھا، اوں کنے چھوڑ کے ہݨ میں اندا پیاں اوں ڳالھ والے پاسے کہ پھٹا رکشہ ہے، ریڑھا ہے، انہیں دے اتے 10، 20 روپے دا ہک ریفلیکٹر نہ لیسن، ہک لائٹ نہ لیسن کہ سامݨے اندی ہوئی گاݙی کوں پتہ لڳے کہ ہک لائٹ نہیں، موٹر سائیکل نہیں، ہک وݙی ساری گاݙی اندی پئی ہے، تے اساں ذرا پاسا کر تے لنگھوں، او نہ ہووے وچ پھاہ ونڄ تھیووں، او نہ لویسوں۔ انہیں کوں پابند کرو، انہیں کوں آکھو، انہیں دا چلان کرو، اے ولا دھاڑ پٹاڑ شروع تھی ویسی۔ ولا انہیں کوں اگر بند کرو، حتمی ایندے اتے آ ونڄو، اساں مظاہرے کریسوں، جلوس کریسوں، ہڑتالاں کریسوں۔ ݙیکھ یار، غریب ہن شودے، 100-50 کما ویندے ہن، ٻالیں کوں روزی روٹی کھویندے ہن۔ یار، اے حکومت گندی ہے، انہاں دے پچھوں ݙیکھ آن لڳی ہے، غریبیں دے چولہے ٹھڈے تھی ڳن۔ میں گزارش کراں، جیڑھے بندے کوں پھٹا رکشہ لا علمی دے ویرات دا لڳے، اوندی ڄنگھ بھنی ڳئی، او معذور تھی ڳئے، او 5 سال کنوں گھر پئے تھیا۔ کہیں ویلے ہوندے نال ٻہہ کے ݙیکھو کہ پھٹا رکشہ ہووݨا چاہیدا یا نہیں ہووݨا چاہیدا۔ ٻی ڳالھ ہے ہیلمٹ، اساکوں آکھیے نا ہیلمٹ پاؤ۔ ہݨ طریقہ ایہو ہوندے کہ تہاکوں ݙسایا ونڄے، سمجھایا ونڄے کہ ہیلمٹ کیوں ضروری ہے۔ میں ایمانداری نال اے سمجھداں کہ ہر بندے کوں پتہ ہے پیا ہیلمٹ کت واسطے ضروری ہے، اے پاوݨ کیوں ضروری ہے، لیکن اساں پیندے نسے۔ اساکوں ایں ہیلمٹ دی اہمیت دا ہوں ݙینہہ اندازہ لڳسی، جیڑھے ݙینہوار اللہ معاف کرے، اساں ڈھاسوں، کہیں حادثے دا شکار تھیسوں تے ساݙا سر سٹیں کنیں بچ ویسی، زندگی بچ ویسی۔ اساں میرے خیال ہے ولا آپ ہی پیندے رہ ویسوں، 10 ٻنہیں کوں آکھسوں، ادا ہیلمٹ پاتا کرو وے، چنڳی شے وے۔ او ڳالھ او ہے کہ اندھا ہک ویندا پیا، جوان اوکوں ملے، اوں آکھیا، ادا حافظ صاحب، ذرا ہک ایݙے تھی ونڄ، او ککر کھڑی تھیا۔ اوں آکھیا، وے اندھے نال مذاق آ، میں تاں روز اتھاں اندھا ویندا، ککر کیݙوں آ ڳئی اتھاں؟ اوں آکھیا، وے ککر ہی لڳدی لڳدی ہک پاسے تھی۔ او اپݨے دھݙائی کوں ڳئے پیا، ساݙا جیویں معاشرہ ہے ٹوٹل، ونڄ کریں ککر دے وچ پھاتھ ہے، جیڑھے ویلے متھے دے اتے ککر لڳے، پچھے پیا آہدے، ہا بھئی ککر ہے۔ ایکچولی اساکوں ڳالھ ہوں ویلے سمجھ آندی ہے، اوندی اہمیت یا افادیت، جیڑھے ویلے اساں متاثر تھیندوں۔ میں تہاکوں عرض کراں کہ معاشرے دی اخلاقی طور دے اتے ڈی این اے دے وچ اے ڳالھیں شامل کیتیاں ویندن، تربیت کیتی ویندی ہے۔ جاپان دا معاشرہ اخلاقی لحاظ نال کتھاں کھڑے تھیا، تساں ونڄ کے کہیں ویلے پڑھ گھنائے۔ جاپان دے معاشرے دے وچ ٻال کوں سکول جو بھیڄیندن نا، پہلے 3 سال انہیں کوئی کتاب کائنی پڑھائی ویندی، انہیں کوں اخلاقیات سکھائی ویندی ہے بنیادی طور تے۔ ٻال کوں خود انحصاری سکھائی ویندی ہے۔ اونکوں آہدن اپݨا کلاس روم ہی تیں صاف کرݨا ہے، اپݨا واش روم ہی تیں صاف کرݨا ہے، اپݨا بستہ ہی چا کے تیں آوݨا ہے۔ اپݨے اتے انحصار جیڑھا ہے نا، او ٻال سکھدا پیا ہوندا ہے۔ نتیجہ کیا نکلدے؟ اے ساریاں چیزاں، انہیں دی اہمیت، اے انہیں دے ڈی این اے دے وچ شامل تھی ویندی ہے۔ اساں بحیثیت معاشرہ جیڑھا ذرا گودا بݨے، چار پیسے اللہ تعالیٰ ݙتن، اوں گھدے ڈالا، ڈالے دے پچھوں ٻلہائن سی چار آدمی۔ خواہ مخواہ انہیں کوں بندوقاں پکڑوا ݙتن سی، توڑے خطرہ ہے یا نہیں۔ میں ٻہوں سارے لوگ ایسے ڄاݨداں جنہیں کوں یقیناً کوئی خطرہ کائے نہیں، سٹیٹس سمبل دے طور دے اتے او بندے نال ٻلہائی ٻیٹھن۔ اساں کتھیں ونڄوں جو سہی نا، کہیں کوں پتہ لڳے کہ جوان آ ڳئے۔ یا ٻی ہک مصیبت تساں ݙٹھی ہوسی، گاڑی دے اتے گودا ٻیٹھے تھیا، کتھیں ونڄ کے جو کھڑے، ڈرائیور لہسی یا کوئی ٻیا بندہ لہسی، دھرک کے ونڄ گیٹ کھلیسی خان دا، تے خان لہسی۔ ایمان نال ݙسو، گیٹ کھولݨ دے وچ کیڑھی موت آندی ہے کہیں کوں؟ Status symbol. اے ساݙے دماغ دے وچ جیڑھا خناس آیا کھڑے نا، میں گزارش کراں کہ جاپان دے وچ کہیں قسم دی نمود و نمائش کوں بد تہذیبی اور گھٹیا پن سمجھا ویندا ہے۔ پورا معاشرہ ایں چیز کوں ریجیکٹ کریندے، لہذا اتھاں کرݨ دی کہیں کوں توفیق ہی نہیں تھیندی۔ جبکہ اساں جیڑھے گودے دا دھرک کریں ڈرائیور گیٹ کھولے، ہوں کوں اساں اہمیت ہی ݙیندے پوندوں، یا جیندے نال چار بندوقیں والے ودن تھئے، اے تاں کوئی وݙی بلا جوان ہے اساں نوں۔ اینکوں صاف ستھری جاہ دے اتے ٻلہاؤ، اینکوں اڳوں اڳوں ٻلہاؤ، اینکوں ٹکر ہی چنڳا کھواؤ۔ اساں اوں سائیں میاں ہی کریندے پوندوں۔ ساݙی نفسیات، ساݙا ڈی این اے انہیں چیزیں کوں ایکسپٹ نہیں کریندا، حالانکہ انہیں چیزیں دی اہمیت ہے۔ باقی ڳالھ رہ ڳئی ہیلمٹ دی ادا۔ سر جیڑھا ہے نا، انسان دا ڈسکس تھیندا پئے۔ کہیں مولوی دا، کہیں سکھ دا یا کہیں بلوچ دا نہیں ڈسکس تھیندا پیا۔ ہیلمٹ کت واسطے پاوݨ ہے؟ سر کوں بچاوݨ واسطے۔ تساں کہیں ویلے سٹڈیز ہن پیاں انٹرنیٹ تے مل ونڄن، ونڄ کے پڑھو۔ ہیڈ انجریز جیڑھی ہے نا، اوندے سبب حادثات دے وچ کتنی زیادہ لوگ مر ویندن، اے تہاکوں ولا پتہ لڳسی۔ ہݨ میں گزارش اے کراں کہ سٹ لڳ پووے سر دی اگر سکھ کوں، او ہی نہ بچسی۔ مولوی صاحب کوں لڳ پووے، اونکوں ہی نہ بچیسی۔ کہیں بلوچ گودے سردار پڳ والے کوں لڳ پووے، اونکوں ہی سر دی سٹ جیڑھے نقصان ݙیسی۔ ہݨ عمومی طور دے اتے، ناراض نہیں تھیوݨا، ڳالھ تھوڑی جہی کوڑی ہے۔ عمومی طور دے اتے اساں پٹکے والے کوں کیا سمجھنوں؟ کیا سمجھنوں پٹکے والے کوں؟ تساں بے شک نہ منو، لیکن ایک حقیقت ہے۔ لیکن جیڑھے ویلے اپݨی زندگی دے تحفظ دی نیت نال کوئی ساکوں ہیلمٹ پاوݨ دا آکھسی، پچھے اساں پڳ دی شان ہی بیان کرݨ پئے ہوسوں، اساں پچھے اوں کنے پچھوں ہٹݨ کوں تیار کائنا ہوسوں۔ جبکہ عام حالات دے وچ اساں پٹکے کوں دقیانوسیت سمجھیندوں، جہالت سمجھیندوں اور اینکوں کوئی اہمیت کائن سݙیندے۔ جیڑھے ویلے ہیلمٹ پواوݨ دے اتے ساکوں تکڑ تھیوے، اوں ویلے اساکوں پٹکا بڑا اہم لڳدا پیا ہوندا ہے۔ اللہ تعالیٰ اساکوں سمجھݨ دی صلاحیت ݙیوے، اساکوں محفوظ رکھے تے اپݨے تحفظ دے واسطے جیڑھیاں چیزاں کوئی آہدا پیا ہووے، انہیں کوں منݨا چاہیدا، انہیں تے عمل کرݨا چاہیدا۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔